باز تئی یعنی مئے کرا سوشل میڈیا، دگہ میڈیا، پرنٹ میڈیا وغیرہ اتکا کہ تو باز یعنی مریض بوتگے، حالات خراب بوتا، تو مئے چاروکاں وتی ہمے بارہ چیزے بگوش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو بنیادی صورتا ما تربتا بوتگ اتاں، تربتا منی بلیڈنگ شروع بوتگا اچانک۔ بلیڈنگ بوگا چہ پد ما تک وتی چن و لانچ کو کراچی ء شتیں۔ کراچی ء روگا ما انچیں ڈاکٹرانی دستا کپتیں، سمجھو کساب اتاں۔ ڈاکٹر کم گوشگ باں، کساب گیشتر گوشگ باں۔ تو ما کہ شتیں اودا مئے ٹیسٹ کتاں، ٹیسٹانی کنگا گوشگا کہ تئی کریٹینائن آخری اسٹیج آئیں نو تئی دوئیں گردہ ڈیمیج آں۔ ما تقریباً 9 روچا تک ہمے اسپتال ء ایڈمٹ بوتیں۔ 9 روچا چہ بعد گڑا ما سمجھت کہ مطلب اے مارا بحیثیت مریض ٹریٹ کنگا نیاں۔ گڑا ما در اتکیں چدا چہ شتیں ما دگہ اسپتالے ء۔ دگہ سنگتے اتکگ ملا لیاقت ولی، شما سنگت درا۔ ملا لیاقت ولی اتکگ، گڑا آئی ء مارا گوشتگ کہ اے ہرچی کہ شمئے ٹیسٹاں، شمئے رپورٹاں، ایشاں درستاں سوچ، ایشاں بن دے۔ ایشی ء ترا خام کا ادا منی بلیڈنگ ہم بند بوگا نیا، منی تپ ہم یلہ دیگا نیا، او الٹی ہم آئیگا، سئیں چیز کنٹینیو بوگا اتاں۔ تو دومی روچ بوتگ، ما انتہائی آخری اسٹیج ء کمزور اتاں، کپتگ اتاں، چو ویل چیئر ء سرا، اسٹریچر ء سرا اتاں۔ اور گڑا ما ہمشیں شتیں کڈنی سینٹر ء۔ کڈنی سینٹر ڈاکٹر عارف صاحب ء کرا، ڈاکٹر عارف ء مارا ایمرجنسی ء مارا ایڈمٹ کو۔ ایڈمٹ کنگ ء چہ بعد گڑا ہمشیں مئے ٹیسٹ کتاں چیزے۔ ٹیسٹانی توکا اتکگ کہ دگہ اے من ڈاکٹر کہ ساری ء من شتگ اتاں ایشی کرا، اے گوشگا کہ تئی یک گردے 6% کار کنگا ایں و یکے 7% کار کنگا ایں۔ 100 ء توکا 6% و 7% انتہائی کم ایں۔ تو ما انتہائی پریشانی حالتا بوتیں و سنگت ہم پریشان بوتاں، قوم راج ہم پریشان بو کہ 6% و 7% گردہ کہ کار کنگا ہاں، گیشتر کہ کار کنگا نہیں، ہم تو بسمجھ کہ فل ڈیمیج ہاں۔ گڑا آ ڈاکٹر کڈنی سینٹر ء کہ ما شتیں، کڈنی سینٹر ء ڈاکٹر گوشگا کہ نا، چوشیں ہچ مسئلہ نہیں، تئی گردہ دوئیں 100% کار کنگا ہاں، تو ڈاکٹر کرن ء کرا برو۔ ما شتیں ڈاکٹر کرن ء کرا، ڈاکٹر کرن ء مارا دگہ تقریباً چیزے ٹیسٹ داتاں۔ ما اے ٹیسٹ کتاں، ٹیسٹانی کنگا چہ پد پدا گوشگا کہ تئی جگراں کمو انفیکشن استیں و کڈنی ء انفیکشن استیں۔ گڑا من گوشتگا کہ من تربت ء چے کتا، الٹراساؤنڈ کنائینتا، اسٹونے بوتا، ساری ء سنگے مانے بوتا۔ گڑا گوشگا کہ ہمے اسٹون ء وجہ چہ تئی لین برتا اسٹون ء، ہمے وجہ چہ بلیڈنگ بوتا، بلیڈنگ بند نہ بوتا۔ بلیڈنگ کہ بی انفیکشن چوناہا کہ بی بی، گڑا تپ ہم بی، الٹی ہم بی مردم ء را۔ تو آ ڈاکٹر منی باریں چی سمجھتا، گردانی کشگ ء پروگرام کتگ ء چی کتگ ء، بلے آ من غلط، مطلب غلط بیانی بوتا آنی کرا۔ ما ڈاکٹر کرن ء کرا کہ شتیں، گڑا ڈاکٹر کرن ء مارا دگہ چیزے ٹیسٹ دات و یک چیے، سی ٹی اسکین دا۔ سی ٹی اسکین دات انتی، گڑا ما سی ٹی اسکین کنائیں تو چار ٹیسٹ اتاں، چار ٹیسٹاں ما کنائیں۔ چار ٹیسٹاں چہ بعد ما شتیں کرن ء کرا، گوشی کہ تئی چپیں گردہ ڈیمیج ایں، ٹیوب مان کنگ لوٹی۔ ادا پدا ما دوبارہ ٹینشن بوتیں کہ گردہ ڈیمیج ایں و ٹیوب مان کنگ لوٹی۔ مارا ڈاکٹر شعیب ء کرا راہ دا۔ ہمے یکیں اسپتال ایں۔ ما ڈاکٹر شعیب ء کرا شتیں، باز شریں انسان دوستیں مردمے آ۔ گڑا گوشی کہ نہ، ہچ اے وڑیں مسئلہ ئے نہ۔ باقی سنگنگ ء حوالہ ما وتی جست کو، گوشی سنگنگ ہرچی تو کت کنے بکن۔ اور مختصراً ہمینچو ہمے وڑ بوتگا۔ باقی گوشی خیر خیریت، مطلب لہتیں گولی داتگا، ماہے گولیاں انو تقریباً کمو بچتا، ماہے چہ بعد پدا دوبارہ بیا وتی چیک اپ ء واسطہ۔ منتوار شما۔ شما ویڈیو پسند ات تو لائک کن، شیئر کن و چینل سبسکرائب کن۔ دگہ ویڈیو منا ملے۔ شریں۔